شىركەتلەر بىلەن ئۆزى ئىشلەپ چىقىرىپ، تېخنىكىلىق مەھسۇلاتنى ئۆزى ئىشلەپ چىقىرالماي، ئۇنىڭ قولىدىن تېخنىكىنى تارتىۋالدى دېگەن گەپ، ئۇ شىركەتلەرنىڭ رىقابەت كۈچىنى تارتىۋالدى دېگەن گەپ. ئەمدى ھازىر بۈگۈن نېمە دەپتۇ؟ شىركەتلەرنىڭ ئىختىرا كۈچىنى ھۆرمەت قىلىش، ئىجادىيەت كۈچىنى ھۆرمەت قىلىش، ۋاقتى-ۋاقتىدا مۇسابىقە ئۆتكۈزۈپ تۇرۇش، پالان پۈسمەت. سىز يۇمشاپ كەتتىڭىز، جۇڭگولۇق ئەپەندى. بۇ يۇمشاپ كەتكىنىڭىزنى قارشى ئالىمىز. لېكىن ھازىر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا تېخى سىز يۇمشاپ كەتمىدىڭىز. بارغانسېرى جېدەللەۋاتىسىز. ئاخىرىدا ئېيتتۇق، بىڭتۈەن دېمەك ھازىر ياشاشقا ئىمكانىيەت قالماپتۇ. سىز ياشايدىغان ئىمكانىيەت قالمىغان بولسا، ئۇيغۇرلار قانداق ياشايدۇ؟ شۇڭا بۇ يەردە بىر ناننى ئىككىگە پارچىلاپ يېمەي، ئاستا سىز ئۆزىڭىزنىڭ يۇرتىغا قايتىشىڭىز كېرەك. ئەسلى تولۇق نان، پۈتۈن ناننى ئۇيغۇرنىڭ قولىغا قايتۇرۇپ بېرىشىڭىز كېرەك. بۇ يەردە بىر نان ئىككىگە بۆلۈنۈپ كەتسە، يا سىزنىڭ قورسىقىڭىز تويمايدۇ، يا ئۇيغۇرنىڭ قورسىقى تويمايدۇ. ۋاقىت كەلدى دەيمەن. جۇڭگولۇق ئەپەندى، جۇڭگولۇق ئەپەندى مانا مۇشۇنداق كېلىدۇ. قارشى ئالىمىز، قوللايمىز، ھۆرمەت قىلىمىز. ئەگەر مۇشۇنداقلا بولىدىغان بولسا، چىرايلىق خەلقئارا سۆھبەتلەر. مەن نېمىگە ئىشىنىپ مۇشۇنداق دەۋاتىمەن، ئەپەندىلەر؟ مەن سىلەرگە باشتىن ئاخىر شۇ نەرسىنى دەۋاتىمەن، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، مىللەت مەسىلىسى دىپلوماتىك مەسىلە، دىپلوماتىيە مەسىلىسى. چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى دىپلوماتىيەلىك، دىپلوماتىك مۇناسىۋەتلەر مەسىلىسى. سىزنىڭ مىللىتىڭىز، سىزنىڭ ۋەتىنىڭىز 20-ئەسىرنىڭ 40-يىللىرىدا شۇنداق چوڭ دۆلەتلەرنىڭ ئوتتۇرىسىدىكى داستىخاننىڭ ئۈستىگە قويۇلغان ئىكەن. بۈگۈن بۇ سۆھبەت داۋاملىق بولۇۋاتىدۇ. بەلكى 60 يىلدىن بېرى بولۇۋاتىدۇ دەپ پەرەز قىلسىڭىز بولىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. قاراپ بېقىڭ، ئاسىيادا نېمە ئۆزگىرىش بولدى؟ ياپونىيە ئازاد قىلىندى. يېقىندا سايلام ئۆتكۈزۈلىدۇ. ئەگەر سايلام ئۆتكۈزۈپ، ئاساسىي قانۇن ئۆزگەرتىلسە، ياپونىيە نورمال دۆلەتلىك ئورنىنى ئەسلىگە كەلتۈرىدۇ دېگەن. ئەمدى مۇشۇ ئىشلار مۇشۇنداق يۈز بېرىۋاتقاندا، رۇسىيەنىڭ ئامېرىكىغا قاراتقان پوزىتسىيىسىدە ھېچقانداق ئۆزگىرىش بولمىدى، ھازىرغىچە نورمال تۇرۇپ كەلدى. دېمەك، بۇ يەردە رۇسىيە ياۋروپا مىللىتى، مەدەنىيەتلىك مىللەت. ئۇنىڭ پراۋدا ئېلان قىلغان ھېلى خەۋىرىنى، بۈگۈنكى سۆزلىگەن لېكسىيەلىرىمىزنى ئۆزئارا مەزمۇننى بىرلەشتۈرۈپ تەھلىل قىلىشىڭىزنى ئۈمىد قىلىمەن، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم.